اصغر بلوچی۔ سلام دوستاں، مہرواناں، ہر کجائے ہندا ہے، وش دراہ و سلامت بات ہے، امروز بہاراں بات ہے، گم و گڑتی مگندات ہے۔ دوستاں، ما مرچی اتکگیں ادا 16می بک فیئر، بزاں بک مراگاہ، کتاب میڑہ، ادا ایکسپو سنٹر ما شمارا پیش داریں، ادا لہتے کتاب ما وزوریں۔ اور چاریں کہ ادا چے چے استیں، چونیں کتاب استیں۔ و کتاب گوشنت کہ زندے ہمراہیں و بایدیں مردم کتاب بوانی۔ ہما مردم کہ کتاب وانی، ہا دنیا و جہان ء کسے سرپد بوؤکیں مردم۔ بیائے گوں ما ہمراہ داری۔ شرپنداں، چہ پاکستان پبلشرز و بک سیلرز ایسوسی ایشن ء نیمگا گوں کتاب و لبزانک ء حب داروکیں مردمانی واسطہ 16می میان استمانی کتاب مراگاہ ماں ایکسپو سنٹر ء چہ 30 دسمبر ء بندات بوتگ۔ منی دوستاں، منی مہرواناں، من شمارا اے کتاب مراگاہ ء بابت ء بگوشاں، اے 16می کتاب مراگاہ ء کہ چہ پاکستان پبلشرز و بک سیلرز ایسوسی ایشن ء نیمگا گوں کتاب و لبزانک ء حب داروکیں مردمانی واسطہ 16می میان استمانی کتاب مراگاہ ماں ایکسپو سنٹر کراچی ء چہ 30 دسمبر ء بندات بوتگ و تا 3 جنوری 2022 ء برجاہ مانیت۔ و من شمارا اے ہم بگوشاں کہ اے کتاب میڑہ یا مراگاہ ء تہا 330 ء چہ برز اسٹال جنگ بوتگ انت، بزاں کتاب اسٹال جنگ بوتگ انت۔ و ایشی ابید اے کتاب مراگاہ ء تہا 17 ملکانی کساس 40 ادارہ، جی ہو، 40 ادارہ بار زورگ ء انت۔ و شمارا ایشی ء راجدپتر ء بابت ء ہم بگوشاں کہ اولی پرا اے کتاب مراگاہ ماں کراچی ء 2005 ء برجم دارگ بوتگ ات و چہ ہما سال ء بگر تاں انوں اے ہمک سال برجاہ دارگ بیت و چہ ملک ء کنڈ کنڈ ء مردم نوک نوکیں کتابانی بہا زورگ ء کاینت۔ بیایت ما شمارا بریں تہا اے کتاب مراگاہ ء و شمارا کتاباں پیش داریں و وت ہم لہتے کتاب زوریں، چاریں، گچین کنیں کہ مئے تب ء کتاب اگاں مارا دست کپیت تو ما اے کتاباں پہ وتا زوریں۔ بیائے گوں ما ہمراہداری بکنیت۔ دوستاں، سلام دوستاں، مہروان۔ مرچی ما اتکگیں ایکسپو ء، بک ایگزیبیشن ء، شما بیک گراؤنڈ ء منی دیست کت کنے کہ چاریں نیمگ ء کتاب ء۔ ما شمارا اے کتاب، اے مراگاہ ء، اے کتابانی بہارگاہ ء مرچی شمارا ترینیں، مارا سرپد اتکگیں۔ بیائے گوں ما ہمراہداری بکنے و ما شمارا پیش داریں۔ جی دوستاں، مہرواناں، ما اے کتاب مراگاہ ء تہا اتکگیں، ما ادا چارگا کہ ادا جتا جتا تہرے کتاب استاں۔ اے وھدے کہ من ادا اوشتاتگاں، اے 2:30 ء وھدے و انگت ء مزنیں رشے نیستیں، بلے دیمتر ء رش باز بی، بیگاہ ء وھد ء گیشتر رش بی۔ ما چکرانیں، سیل کنانیں، کتاباں چارانیں و شما گوں ما انچو ہمراہداری بکنیں۔ کتاب بہا زوروک گیش بوان، شما دیت کت کنے چاریں نیمگا مہلوک کہ بزاں انٹرنیٹ ء زمانگ ء ہم کستیں کتاب ء دوست داروکیں مردم استاں۔ ما اتکگیں اے اسٹال ء دیما، ادا منا کتابے دوست بوگا، ما اے کتابا لوٹاں بزوراں کہ ادا 50 درصد ڈسکاؤنٹ رسگا ات اے بک اسٹال ء، کتاب جاہ ء۔ کتاب ما زرت، باریں دیما چاریں، رویں دگہ اسٹالانی سرا تر و تاب کناں کنیں۔ ادا کہ ما اتکیں اے، ادا گیشتر زہگانی کتاب ایراں، سرمدا گوشت کہ من کتابے چاراں۔ چاری کتاب استیں یا دوست بیت۔ چونی یا دگہ کتاب ہم استیں، بلے ادا جہلا کہ کتاب ایراں گیشتر زہگانی سرحال سرا۔ ادا چشیں ہم بازیں ادارہ است کہ آ وتی کتاباں مفت ء دئیں۔ کتاب نہ، کتابچیاں کسانیں و وتی ما بیگے ہم دئیں کہ آنی پروموشن بہ بیت یا حساب ء۔ انچو کہ من شمارا پیسرا گوشتگ کہ اے کتاب مراگہ ءِ سے ہال انت و بازیں مطلب کتاب اسٹال آں، اے چو انچو اناگتی ءَ زوت نہ کٹی۔ ما ہوں جہد کنگ ءَ ایں کہ گیشتر اسٹالانی سرا برویں، وتی تب ءِ کتاباں بچاریں۔ نوں ادا کہ ما ترگ ءَ ایں، کتاب ہمینچو باز انت کہ مردم اے سوڑگ ءَ کت نہ کن، فیصلہ کت نہ کن کہ کجام کجام کتاباں بزوریں۔ او شریں شریں کہ ہما پبلشرز ہستاں، آہانی کتاباں وتی، آہاں وتی نیاد انچو برز کتگ اے سالا کہ من خیالا عام مردم یا اسٹوڈنٹ یا نودربرے آئی واسطہ کتابانی زورگ باز گران بیت۔ بلے البتہ یک چیزے ہستیں کہ ادا بازیں انچیں بک اسٹال ہستاں کہ آ وتی کتابانی آہاں نیاد، پرسنٹیج مطلب کم کتا دئیگا، باز 50% دئیگا، باز 30% دئیگا، باز کسی 40% دئیگا۔ بلے یک گپ ایش کہ مردم حیران بیت کہ کتاب یہ قیمت ایر کنگ بوتا 1000 کلدار، یہ قیمتیں پدا یا 50% آئی ڈسکاؤنٹ دئیگ، 500 کلدار۔ 500 کلدار ہم یک نودربری اسٹوڈنٹ واسطہ کم نہیں کہ یک کتابی 500 کلدار بزوری۔ بلے ہما کہ کتاب ءِ حبداروکیں مردماں، ہما کہ کتاب ءِ شوقینی مردماں، آ المی کتاب زوراں۔ اے بک اسٹال ہم جوانیں جوانیں کتاب ایر۔ ادا من یک کتابے دوست بوگا ایں، من کتابا بزور بواناں۔ ادا مطلب فکشن، نان فکشن، شاعری، ہسٹری، مذہب، جتا جتائیں سرحالانی سرا کتاب استاں۔ اے وڑیں بک فیئرانی یا کتاب میلہ یا کتاب مراگہانی یک مزنیں فائدہ ایش انت کہ ترا یکیں جاگہا جتا جتائیں سرحالانی کتاب لوٹاں۔ باز وھدا انچیں کتاب مردم شوہاز بیت کہ آ کتاب یک دکانی ءَ نہ رسی، بلے ادا کہ مردم شوہاز ءَ کیت انت، تو ادا جتا جتا سرحالاں مردم کتاب رست کت کن۔ و منی گوما ہم ہمے وڑ بوت کہ ما وھدے ادا چکرگا اتاں، یک دو انچیں کتاب اتاں کہ من بازیں جاگہ شوہازتگاں، منا نہ رستاں، بلے منا ادا دست کپتاں اے کتاب۔ دوستاں مہرواناں، ما وتی تر و تاب سرجم کو، کتاب ہم ما زرت، نوں مارا کساس یک گھنٹہ ءِ برز کہ ما ادا ترتگیں، یک ساعتے بی۔ و من ہم شما گوشاں کہ اگاں شما کراچی شہر ءَ نشتگ ات، تہ اے بک فیئر ءَ المی ءَ بیائیت و وتی پسند ءِ کتاباں بزورت۔ و اے کتاب مراگہ انگتا دگہ یک دو روچ ہستیں، وتا پشت مگیجے، کتابانی زورگا المی ءَ بیائیت۔ ما نوں ڈنا در اتکیں، ما چیک کنگا کہ منی کتابے برے پشت نہ کپتا کہ زورگ ءِ واسطہ کہ منا زورگی بوتا۔ بلے انگتا لہتے روچ ہستیں، گڑا مردم پدا اتک کت کاں، زرت کت کاں۔ مرچی واسطہ ہمینچو بس ایں۔ دوستاں مہرواناں، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و سلامت باتے، امروز بہاراں باتے، تا آؤکیں گند و نندیا مراگشیا وتی کستر اسحاق خاموشا موکل بدیے۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi.